ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەمدىلىكتە ئەنگلىيەلىك سىياسىي سوتسىيولوگ، دىپلومات چارلىز بولگېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىدىن لېكسىيە سۆزلەيمىز. مۇشۇ چاغدا ئۇ روبېرت شاۋ ئەپەندىنىڭ ئۆزىنىڭ زىيارىتىگە رەسمىي سالاھىيەت بىلەن كەلمىگەنلىكى توغرىسىدا دېگەن سۆزنىڭ ھەقىقىي مەنىسىنى تولۇق چۈشەنگەنىدى. شۇڭا ئۇ ئەگەر ئەنگلىيەگە تۇتقان دوستانە پوزىتسىيەسىدىن تاپاناققا چىقىرىۋېلىشنى ئويلايدىغان بولسا ياكى ئەنگلىيە بىلەن بولغان ئىتتىپاقتىن پايدىلىنىپ، رۇسىيەنىڭ ئۆچمەنلىكىگە قارشى تۇرماقچى بولسا، ئۇ ئەلۋەتتە تەشەببۇسكارلىق بىلەن ھەرىكەت قوللىنىش زۆرۈرلۈكىنى كۆزدە تۇتاتتى. ئىقرارخان تۆرە مۇشۇ ۋەجىدىن ھىندىستانغا كەلدى ۋە ھۆكۈمىتىمىز تەرىپىدىن ناھايىتى دوستانە كۈتۈۋېلىندى. ئىقرارخاننىڭ زىيارىتىگە جاۋابەن پۇرسەت ئەپەندى ياندۇرقى يىلى دۆلىتىمىزنىڭ تۇنجى قېتىمقى ئەلچىسى سۈپىتىدە قەشقەرىيەگە ئەۋەتىلدى. دېمەك، ئەنگلىيە دىپلوماتلىرى بىلەن ياقۇپ بەگ دىپلوماتلىرى ئۇچراشتى دېگەن. پۇرسەت ئەپەندى ئۆزىنى باتۇرلۇق بىلەن مەلۇم قىلغان روبېرت شاۋ ئەپەندى ۋە دوكتور ھېندېرسونلارنىڭ ھەمراھلىقىدا روبېرت شاۋ ئەپەندى بېسىپ ئۆتكەن يول بىلەن مېڭىپ، ئانچە چوڭ جاپا چەكمەيلا يەركەنگە يېتىپ باردى. ئەمما بۇ ئەلچىلەر ئۆمىكى تازا قاملاشمىغان بىر ۋاقىتتا ئۇ يەرگە يېتىپ بارغانىدى. ئاتىلىق غازى ياقۇپ بەگ شۇ چاغدا ئۆزىنىڭ شەرق تەرەپتىكى چېگرىسىدىكى تۇڭگان شەھەرلىرى بولغان تۇرپان ۋە ئۈرۈمچىدىكى توپىلارنى بېسىقتۇرۇشقا كەتكەن بولۇپ، ئۇ يەردە قانچە ۋاقىت ھايال بولىدىغانلىقى تېخى ئېنىق ئەمەس ئىدى. تارىخنىڭ مەسخىرىسى دەڭلار. شۇنىڭ ئۈچۈن پۇرسەت ئەپەندى ھىندىستان بىلەن قەشقەرنىڭ كەلگۈسى مۇناسىۋىتى مەسىلىسىنى ھەل قىلىشقا پۇرسەت تاپالماي، 9-ئايدا يەركەنتتىن قايتىپ كەلگەنىدى. ھەل قىلغۇچ بىر ۋاقىتتا، ھە؟ تۇڭگانلار ئىسيان كۆتەردى، ئۈرۈمچى، تۇرپان تەرەپلەردە. دوكتور ھېندېرسون ئۆزىنىڭ لاھوردىن يەركەنگىچە دېگەن كىتابىدا ھىمالايا تېغىنىڭ شىمالىي رايونلىرىغا قىلغان شۇ قېتىمقى ساياھىتىدە يۈز بەرگەن ۋەقەلەرنى ۋاقىتنىڭ ئىلگىرى-كېيىنلىكى بويىچە يازغانىدى. ئىككىنچى يىل، يەنى 1871-يىلى ياقۇپ بەگ ئىقرارخان تۆرىنى ھىندىستانغا يەنە بىر قېتىم ئەۋەتىپ، ئۆزىنىڭ دوستانە تەشەببۇسىنى يەنە بىر قېتىم تەكىتلىدى. ئۇ ئۆز ئەلچىسىدىن ھەربىي ۋالىيغا خەت ئەۋەتىپلا قالماي، ئايال پادىشاھ جانابلىرىغىمۇ خەت ئەۋەتتى. لېكىن ئۇنىڭ بۇ تەكلىپى بىۋاسىتە ئۈنۈم ھاسىل قىلالمىدى. دېمەك، بىر يىل ئىچىدە ئەنگلىيەنىڭ سىياسىتى ئۆزگىرىپ كەتتى دەڭ. مۇشۇ مەزگىلدە رۇسىيە ئۇيغۇرىستاندىكى ھەرىكىتىنى تېخىمۇ جىددىيلەشتۈردى. دىققەت، ۋەتەنداش! رۇسىيە ئۆزىنىڭ قوشنىسى بىلەن بولغان بىر نەچچە يىلدىن بېرى مۇزاكىرىلىشىپ كەلگەن سودا شەرتنامىسىنى ئاخىرى 1872-يىلى 6-ئاينىڭ 8-كۈنى قەشقەردە ئىمزالىدى. بۇ شەرتنامە بويىچە رۇسىيەگە سودا جەھەتتە بىر مۇنچە ئېتىبار بېرىلدى. بۇ شەرتنامىگە ئاساسەن، مەزكۇر چايغا كىرگۈزۈلىدىغان رۇس ماللىرىدىن 2.5 پىرسەنتتىن ئارتۇق قوشۇمچە باج ئېلىشقا بولمايتتى. ئەمەلىيەتتە ياقۇپ بەگ ھوشيار كېلىپ، ھەر قايسى شەھەرلەردە تۇرۇشقا ئەۋەتىلىدىغان رۇسىيە سودا ئاگېنتلىرىنىڭ دەرىجىسى ئاقساقالىدىن كۆپ پەرقلىنىدىغان ئادەتتىكى ئادەملەردىن بولغان كارۋان بېشى بىلەن چەكلىمىگەن بولسا، ئۇ ھالدا قەشقەرىيە ھېلىقى شەرتنامە بويىچە گېنېرال كاۇپماننىڭ ئىلكىدە بىر يەرگە ئايلىنىپ قالغان بولاتتى. ئەينى ۋاقىتتىكى ئەمەلىي ئەھۋالدىن ئېلىپ ئېيتقاندىمۇ، ئەشەددىي دۈشمەن دەپ قارالغان رۇسىيە دوست دەپ قارالغان ئەنگلىيەدىن كۆپ ئىلگىرىلەپ كەتتى ئۇيغۇرىستان مەسىلىسىدە. شۇنىڭدىن كېيىن ئۇ يەردىن ئورۇن ئالالمىغان ئەنگلىيە سودىسى ئاتىلىق غازىنىڭ زېمىنىغا كىرىشكە ئىجازەت بېرىلىشىنى كۈتۈپ، ئۇزۇنغىچە ئىككى خىيالدا تۇرۇپ قالدى. دېمەك، رۇسىيە ئىگىلەپ كەتتىما؟ ئەمما بارون كولبارس تۈزگەن شەرتنامە ماھىيەتتە ئادەم ئالدايدىغان نەرسە بولغانلىقتىن، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ياخشىلىيالمىدى. باشتا ئويلىغاندەك ھەر ئىككى تەرەپ بىر-بىرىگە ئىشەنمىگەچكە، ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى سودىمۇ راۋاجلىنىپ كېتەلمىدى. بۇ شەرتنامە ئىمزالىنىپ 2 ئاي ئۆتكەندىن كېيىن، ياقۇپ بەگ ئۆزىنىڭ جىيەنى سېيىت ياقۇپخاننى ئۆزىنىڭ پەۋقۇلئاددە ئەلچىسى سۈپىتىدە رۇسىيەگە ئەۋەتتى. سېيىت ياقۇپخان بۇ يەردىن ئىستانبۇلغا بېرىپ، ئاندىن ھىندىستان ئارقىلىق ئۆز دۆلىتىگە قايتىپ كەلدى. مۇشۇ چاغدا ئۇ قەشقەرىيە بىلەن دۆلىتىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى ئىشلارنى قانداق قىلغاندا، دۆلىتىمىز دېگەندە ئەنگلىيە جۇمۇ، قانداق قىلغاندا دوستانە ئاساس ئۈستىگە ئورناتقىلى بولىدىغانلىقى توغرىسىدا دۆلىتىمىز دائىرىلىرى بىلەن بىر قانچە قېتىم ئۇزاق مۇزاكىرە ئېلىپ بارغان ئىدى. تۈركىيە سۇلتانى قەشقەرىيە ھۆكۈمرانىغا ئىسلام دىنىنىڭ ئىخلاسمەن ئەمىرى دېگەن ئالىيجاناب نامىنى بەرگەندىن كېيىن، ئۇزۇن ئۆتمەيلا ياقۇپ بەگ ئۆزىنى ياقۇپخان دەپ ئاتىدى ۋە قەشقەرىيەنىڭ ئەمىرى دەپ ئېلان قىلدى. ئەمدى بۇ يەردە بىز خان بىلەن بەگ دېگەن بۇ ئىككى نام توغرىسىدا توختىلىپ ئۆتسەك يامان بولماس. كىتابىمىزدا باشتىن ئاياغ قەشقەرىيەنىڭ ھۆكۈمرانىنى خان دەپ ئاتىماي، بەگ دەپ ئاتىشىمىزدا تۆۋەندىكىدەك بىر قانچە سەۋەب بار. خان بەگدىن كۆپ ئۈستۈن تۇرىدۇ. ئەۋلادتىن ئەۋلادقىچە مىراس قالىدۇ. يېقىنقى زامان ئالىملىرى گىببون، گىببون ئەنگلىيەلىك تارىخشۇناس، رىم ئىمپېرىيەسىنىڭ ھالاك بولۇشى دېگەن كىتابنىڭ ئاپتورى. گىببوننىڭ ئوتتۇرا ئاسىيا مەسىلىسى جەھەتتە يۇقىرى نوپۇز ئىگىسى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىدۇ. ئۇ خان دېگەن سۆزگە چىڭگىزخان ئەۋلادلىرىنىڭ ئالاھىدە بەلگىسى دەپ تەبىر بەرگەن ئىدى. ئاشۇ چىڭگىزخاننىڭ ۋارىسلىرى ۋە ئۇلارنىڭ ئەۋلادلىرى غەربىي ئاسىيادىكى ھەر قايسى دۆلەتلەرگە خان بولغان ئىدى. تۈركلەر بىلەن ئۆزبەكلەرنىڭ قوشۇلۇشىدىن ھاسىل بولغان موڭغۇللار جامائەسى بىردەك ئېتىراپ قىلغان شاھلىشاھ چىڭگىزخاننىڭ جەمەتىگە خاس نوپۇزغا ئىگە. دەيدۇ. تۈركلەر بىلەن ئۆزبەكلەرنىڭ قوشۇلۇشىدىن ھاسىل بولغان موڭغۇللار جامائەسى. قالتىس گەپ جۇمۇ، ۋەتەنداش. ياشىنىپ قالغان ياقۇپ بەگ ياكى ئۇنىڭغا چوقۇنىدىغان كىشىلەر ئۇ تۆمۈرلەڭ نەسەبىدىن دېگەننى توقۇپ چىقىپ، ئۇنى موڭغۇللارنىڭ ئەۋلادى دەپ چۇقان سېلىشتى. ئەمما بۇنداق سىرلىق ئائىلە نەسەبىنى ئىسپاتلايدىغان ھېچقانداق بىر ئىشەنچلىك ئاساس بولغان ئەمەس. بىزمۇ تارىخنىڭ ھۆكمى ئالدىدا پۇت تىرەپ تۇرالمايدىغان بۇنداق زىيادە نامنى ياقۇپ بەگكە بېرىش توغرىسىدىكى ھەر قانداق تەشەببۇسنى ئېتىراپ قىلمايمىز. ئاۋام خەلقتىن كېلىپ چىققان ھۆكۈمرانلار ئەزەلدىن تارتىپ قەدىمكى ئىمپېراتورلارنىڭ ئورنىغا يامىشىپ چىقىش ئارزۇسىنىڭ ئوتىدا ئۆرتىنەتتى. ياقۇپ بەگمۇ مۇشۇنداق روھىي ھالەتتىن خالىي ئەمەس ئىدى. تۈركىستاندا غىل-پاللا كۆرۈنۈپ قالغان پادىشاھلىق سەلتەنىتى دەل مۇشۇنداق قالايمىقان ئىشلىتىپ كېلىنگەن خان نامىدا كونكرېت ئىپادىلىنەتتى. راست گەپنى قىلغاندا، ياقۇپ بەگ تەختتە ئولتۇرۇشقا ئەڭ ئاخىرقى 3 يىل ئىچىدە، ئولتۇرغان ئەڭ ئاخىرقى 3 يىل ئىچىدە ئۆزىنى خان دەپ ئاتىغانلىقى ئېنىق بولسىمۇ، ئەمما ئۇنى خان دېيىش خاتا. نېمىشقا؟ دېمەك، بىر پادىشاھ ئۆزىنى خان دەپ ئاتىغان ئىكەن، ئۇ خان دەپ. نېمىشقا خاتا؟ چارلىز بولگېر ئەپەندى. ھەتتا ئۇنى ۋاقىتلىق تەدبىر دېگەن تەقدىردىمۇ ئاسانلا ئۇقۇشماسلىق پەيدا بولدى. ئاسىيانىڭ سىياسىي سەھنىسىدە ياقۇپخان دېگەن يەنە بىر زاتمۇ بار ئىدى. ئەگەر نەسەب، ئاپتور بۇ يەردە ھۆكۈمران مەنىسىدىكى خان بىلەن ئىسمى بولۇنۇپ كېلىدىغان خاننى ئارىلاشتۇرۇۋەتكەن. ئۇقۇشماسلىق پەيدا قىلدى. ئاسىيانىڭ سىياسىي سەھنىسىدە ياقۇپخان دېگەن يەنە بىر زاتمۇ بار ئىدى. ئەگەر نەسەب بويىچە قارايدىغان بولساق، بۇ زاتمۇ خان بولۇشقا تېگىشلىك. ئۇنىڭ ئۈستىگە ئۇنىڭ ئىقتىدارى ئۇيغۇرىستاندىكى ئۆزى بىلەن ئىسىمداش بولغان ھېلىقى خاندىن تۆۋەن ئەمەس ئىدى. ھەمىشە بۇ ئىككى كىشى ئارىلاشتۇرۇۋېتىلگەچكە، ئىشلار قالايمىقانلىشىپ كەتتى. ئەگەر بۇ ئىككى زات قانۇن بويىچە ئۆزىگە لايىق نام بىلەن پەرقلەندۈرۈلگەن بولسا، زادىلا بۇنداق ئۇقۇشماسلىق كېلىپ چىقمايتتى. 1873-يىلنىڭ ئاخىرىدا سېيىت ياقۇپخان نەسەب بويىچە ئۇنىڭغا خان دەپ نام بېرىشكە تېگىشلىك. بۇنداق نام ئۇنىڭ تاغىسىدا يوق. ھىندىستانغا قايتىپ كەلگەندە، ئەنگلىيە ئەلچىلەر ئۆمىكىنىڭ ئۇنىڭدىن بىر قانچە كۈن ئىلگىرى قەشقەرىيەگە قاراپ يولغا چىقىپ كەتكەنلىكىدىن خەۋەر تاپتى. بۇ ۋاقىتتا ھىندىستان ھۆكۈمىتى دوگلاس فورېست ئەپەندىنى قەشقەرىيەگە يەنە بىر قېتىم ئەلچى قىلىپ ئەۋەتمەكچى بولۇۋاتاتتى. 1873-يىل يازدا بارونكول بارس، رۇسىيە چار پادىشاھىنىڭ ئەلچىسى جۇمۇ. بارونكول بارس شەرتنامىسىنىڭ پايدىسىز ئاقىۋىتىنى تۈگىتىشنى مەقسەت قىلغان بۇ مۇھىم ئەلچىلەر ئۆمىكى پائال تەييارلىق كۆرۈۋاتاتتى. بۇ ئىش ئەنگلىيە بىلەن قەشقەرىيە مۇناسىۋىتىدىكى بىر بۇرۇلۇش نۇقتىسى بولغانلىقى ئۈچۈن ئۇنى بىر ئاز تەپسىلىي بايان قىلماي بولمايدۇ. دىققەت، ۋەتەنداش! ئۆتكەن 4 يىل ئىچىدە بىزنىڭ ئۇيغۇرىستاندىكى قاراتقان سىياسىتىمىز ۋە شۇنىڭدەك ئۇنىڭ بىلەن بولغان مۇناسىۋىتىمىزنىڭ پۈتۈن قۇرۇلمىسى فورېست ئەپەندى باشچىلىقىدىكى ئەلچىلەر ئۆمىكىگە باغلىق بولۇپ قالغان ئىدى. دەرۋەقە، ئەگەر لورد فورېستنىڭ دوكلاتى بىلەن ئۇ تۈزگەن شەرتنامە بولمىغان بولسا، روبېرت شاۋ ئەپەندىنىڭ ھېلىقى قىزىقارلىق كىتابى بىلەن باتۇرانە ساياھىتى بىزنىڭ قەشقەرىيە ۋە ئۇنىڭ ھۆكۈمرانىغا بولغان زوقىمىزنى ھەرگىزمۇ ئۇزاق ۋاقىت داۋام قىلدۇرالمايتتى.